پاری ہموران ءَ یک روچے من وتی ناکو ءِ لوگ ءَ گوں آئی ءَ نشتگ اتاں۔ ناکو ءَ من ءَ یک پہتئیں امبے دات ءُ گوشت ئے، اے مئے لوگ ءِ دپ ءِ رستگیں امب ءِ برے۔ وہدے من امب ءَ را گٹ چت ءُ چشت، گڑا من گوشت، اے و ترپشیں امبے۔ ناکو ءَ درائینت، بنیاد ءَ اے کلانچ ءِ ایری امبے۔ اے باز کوہنیں گپے، وہدے کلانچ ءِ مئے سیاد ہدامرزی واجہ کرم شاہ کیچ ءَ مئے گورا اتکگ ات، گڑا آئی ءَ را سندے امب پہ ما ٹیکی گون ات۔ وہدے کہ من اے امب چشت انت، آہانی تام سک شیرکن ءُ وش اتاں۔ سردیں بوہے شہ من ءَ سک دوست بوت۔ چہ ہما امبانی استیکاں چہ من سے کشت۔ ہر سہیں رست انت۔ بلے رندا دو پساں وارت ءُ ہمے یکیں پش کپت۔ اے ہما امب ءِ استیک انت کہ رستگ، نوں بر ءُ برا کپتگ۔ من جست کت، گڑا اے چیا چو ترپشیں؟ ناکو ءَ درائینت، کجام ہم ہند ءُ جاہے ءِ درچک ءُ دارے بہ بیت، کجام ہم وڑیں کشارے بہ بیت، آئی ءَ را دگہ جاہ ءُ دریں زمینے ءَ بکش، گڑا ہما جاہ ءِ تب ءُ زمین ءِ پدریچ، بزاں اثر آئی ءَ را مٹ کن انت۔ انچوش کہ سندھ ءِ چونسا ءُ سندھڑی امب ءِ استیک ءُ نہال مئے گورا بازینے ءَ کشتگ انت، بلے آ پہ ایولئی ءَ ادا نہ ردنت ءُ نہ بنت۔ اگاں برودنت، گڑا ہچبر بر نہ کن انت۔ ہمے پیما مئے بازیں مردمے ءَ چہ مشکت ءُ دبئی ءُ عربستان ءَ وڑ وڑیں گونگ آورتگ ءُ ادا کشتگ انت۔ بلے آ، آ وڑ نہ بوتگ انت کہ وتی ہنداں ہست انت۔ زمین ءِ پدریچش مٹ کن انت۔ باز برا ہمے مچ گنوک بنت، کوہک ءُ پینگ ہم بنت۔ گوشت ئے، ما دور مرویں، کیچ ءُ پنجگور ءَ بچاریں۔ کیچ ءِ بیگم جنگی ءُ علینی پنجگور ءَ نہ بنت ءُ پنجگور ءِ کہربا ءُ سبزو کیچ ءَ نہ بیت، چیا کہ ہمک زمین ءِ وتی جتائیں تبے، جتائیں سنچ ءُ بو ءُ وتی موسمے۔ پمیشا آئی ءِ اثر ءُ پدریچ ہم جتا بنت۔ ناکو ءَ چہ وتی اے گپاں من ءَ گوں ہما راستی ءَ دیم پہ دیم کت کہ من چہ آئی ءَ بے سما اتاں۔ واقعی، اے راستے کہ اے جلگہیں ہمروز ءِ ہمک ہند ءُ دمگ ءِ، ہمک استان ءُ زمین ءِ آب ءُ ہوا، کیمیائی مواد ءُ مرکبات ءُ سنچ ءُ گواچن چہ یکے دومی ءَ جتا انت۔ پمیشا آ ہمک ڈنی چیز ءَ را وتی کالب ءَ تراشنت ءُ سازنت ءُ مٹ اش کن انت۔ آہانی تہا وتی رنگ ءُ دروشم ءَ ہوار کن انت ءُ گوں وتا ہمدپ ءُ ہمسنگ اش کن انت۔ اگاں ہمک دری چیزے کہ وتارا گوں زمین ءِ سنچ ءُ تب ءَ رجت ءُ مٹ کت مہ کنت، گڑا زمین آئی ءَ را نہ زوریت ءُ وتی ئے نہ کنت۔ زمین ءِ پدریچانی، بزاں اثرانی سوب ءَ اے مٹ ءُ بدلی ایوک ءَ درچک ءُ دار ءُ کشت ءُ کشار ءِ بابت ءَ نہ انت، بلکیں درہائیں ساہدار ہمے چکاس ءَ گوزنت۔ بازیں ساہدار ءُ جناورانی نسلانی نسل پمیشا بیگواہ ءُ ہلاس بوتگ انت کہ آہاں وتارا مٹ کت نہ کتگ، بلے آہاں کہ زمین ءِ ارتقائی پدریچاناں امبازتگ ءُ زرتگ، زمین ءِ تب ءُ سنچ، گواچن ءُ موسمانی ردا وتارا سازتگ ءُ گوناپ داتگ، گڑا کروڑاں ءُ لکاں سالاں رند ہم آہانی نسل ءُ اوبادگ گوں وڑ وڑیں رنگ ءُ دروشم ءَ، تہر تہر ءِ ڈیل ءُ بالاداں وتی چپ ءُ چاگرد ءَ بزاں ماحول ءِ کالب ءَ ءُ گوناپ ءَ است ءُ ودان انت۔ ہمے وڑ ءَ دود ءُ ربیدگاں ابید دینی ربیدگ ءُ رہبند، ستک ءُ تاہت ءُ گوں دین ءَ ہمگرنچیں سرجمیں دودمان ءُ زندمان ہم چہ زمین ءِ ہمے چکاساں گوزنت۔ وہدے مسلمان حاکماں ہندوستان انگیر کت، گڑا بندات ءَ اسلام ایوکا چہ دراں اتکگیں ہمے مسلمان حاکم ءُ آہانی لشکرانی دین ات۔ بلے یک مزنیں ءُ ٹوہیں مدتے ءَ رند گوں ہندوستان ءِ ہاک ءَ ہمدپیں، زمین شناسیں ءُ ہورتچاریں کواسیں صوفی عالم ءُ اولیاہاں اسلام ءَ را انچیں گوناپے دات کہ آ گوں ہندوستان ءِ سرڈگار ءِ دودمان ءَ ہمدپ ءُ گوں ہود ءِ بنکی جہنندیں لس مہلوک ءِ تب ءَ گوں ہمگرنچ بوت۔ وہد ءِ ہمراہی ءَ میزان میزان ءَ مسلمانانی دری دود ءُ رہبنداں وتارا گوں ہندوستان ءِ ہاک ءَ ہمسنگ کت۔ طرز تعمیر، بزاں ماڑی ءُ جہگیر، وراک ءُ پوشاک، ساز ءُ الہان ءِ ہوریا مسلمانانی ستک، بزاں عقیدہ ءِ چہر ءُ شبین ءُ دروشماں وتارا گوں ہندوستان ءِ دودمان ءُ زندمان ءَ چیں رجت۔ اگاں مندراں بجن جنوکائی ءُ پرساد بہر کنوکائی ات، گڑا مسلمانانی درگاہاں قوالی ءُ ہیرات ات۔ دیوالی ءِ تن چہ شب برات ءِ روژنائی ءُ چراگاں چیں بوجگ بوت۔ پمیشا نوک مسلمان بوتگیں ہندواں چہ اسلام ءَ ناآشنائی ءُ گستائی نہ ماریت۔ چیا کہ اے نوکیں دین ءِ ظاہری چہر و وڑ و پیم نوں آہانی تبیگ اتنت۔ پمیشا ہندوستان ءِ ہمک جاہ و ہنداں مسلمان ودان بوتنت۔ ہمے وڑا سدھارتھ بزاں مہاتما بدھا کہ ہندوستان ءَ بدھ مت بنا کت، پدا وہدے اے دین ءَ برز و بالائیں کوہ ہمالیہ سرگوز کت، دیم پہ چین و کش و گورے ڈیہاں دات، گڑا آ، آ نہ بوت کہ ہندوستان ءَ ات۔ بدھ مذہب ہمک ڈیہہ ءَ کہ پترت، گڑا ہما زمین ءِ کالب ءَ وتارا تراشت و سازتی و ہمود ءِ گوناپے زرتنت۔ گوں ہمود ءِ پیسری ستک، دود و ربیدگ، رہبند و زندمان ءَ و گوں ہما زمین ءِ سنچ و تب ءَ وتارا ہمگرنچے کت، چیا کہ آئی ءَ را سروائیو کنگی ات و برجاہ مانگی ات۔ ہمے پیما وہدے عرباں آتش پرستیں فارس بزاں ایران کہ آوار جت، گڑا اسلام ءَ ناں ایوکا آہانا نوکیں ستک و دینے بکشت، بلکیں وتارا گوں زرتشتیں مذہب ءِ ربیدگ و رنگاں چہ رجت۔ پمیشا عراق ءِ شیعیت چہ ایرانیگا تپاوتے داریت و عرب چہرا جنت۔ ہمے وڑا وہدے ہندوستان ءِ شہر جونپور ءَ عالم دین سید محمد جونپوری ءَ مہدوی جنز کہ بنا کت، گڑا چہ ہندوستان ءِ گوریچانی و روبرکتی دمگاں بگر داں سندھ و پدا بلوچستان ءَ سرجمیں مکران و کش و گورے درہائیں جاہاں اے شنگ و تالان بوت۔ اے فرقہ ہندوستانی جاہ جونپور، آگرہ، دہلی و داں سندھ و پنجاب ءِ دمگاں مہدوی فرقہ، بلے مکران ءَ ذکری فرقہ ءِ نام ءَ زانگ بیت۔ کسانیں وہدے ءَ ایشی ءِ چو شنگ و تالانی ءِ سوب گوں ہند و ہنکینی دود و ربیدگ و زندوڑ ءِ کالب ءَ وتارا ساچگ و ہمگرنچ کنگ ات۔ مہدوی جنز ءَ ہما ہند و علاقہانی تہا گوں ہمود ءِ زمین ءَ بندوکیں دینی چیدگ جوڑ کت۔ پہ درور ءَ مئے نیمگ ءَ کوہ مراد، بر کہور، کوہ امام، شیریں دکرم و دگہ بازیں ہمے پیمیں چیدگ انت کہ اشانی تہا اسلام ءِ وشیں روچاں، بزاں شب برات، شب معراج، لیلۃ القدر و دگہ بازیں ہمے پیمیں روچ و جمعہانی شپاں اودا حمد و ثنا، نعت و صفت و قرآن وانی ءِ بلائیں مراگش برجم دارگ بنت و ذکر و چوگان بیت۔ اولیاء و ولی و پیر و عالمیں بزرگ و قوالاں پہ دین ءِ شنگ و تالانی ءَ شہمیں کردے پیلو کتگ۔ ڈنی و درآمدیں دود و رہبنداں گیتکگ و پالاتگ، دین ءِ بنکی ستک، عقیدہ، ہدا دوستی، دین دوستی و انسان دوستی ءِ کلوہ گوں ہمودے ہاک ءِ بوا ہماہاں پجارینتگ و راجی دودمانی تنارا ایرمات کتگ و دینارا مہر و محکم کتگ۔ پمیشا ترکیہ ءَ اسلام ءِ صوفی چہر و ستکی درشان چہ ملیشیا و انڈونیشیا ءَ جتا انت۔ نیامی ایشیا ءِ مسلمان راج و ملکانی دینی داب و دروشم چہ افریقہ ئیگاں تفاوت دارنت۔ عربستان ءِ ڈیہانی وتی جتا جتائیں وڑ و پیم انت۔ اگاں کجام ہم دری رسم و دودے بہ بیت، لیکہے بہ بیت، عقیدہ و ستکے بہ بیت، اگاں زمینی سنچ و راستی ڈالچار کنگ بہ بنت و آ سرجما وتی بنکی داب و دروشما سرجمیں جہانا یکیں وڑ و پیما آئی ءِ رائج کنگ و رواج دیگ ءِ زورانسری جہد کنگ بہ بیت، گڑا آ ہچبر بر و بر ءَ نہ کپیت، بزاں آ نپ نہ دنت و آ پہ ہما ہند و میتگا جوانیں و شہمیں کردے ءِ پیلو کنگا مدام بے سوب بیت۔ آئی ءِ زورانسری رواج دیگ و رائج کنگ ءِ جہد ہما ہند و میتگی ربیدگ دوستی، راج دوستی، زبان دوستی، وت مہ وتی، چاگرد دوستی، زمین دوستی و انسان دوستی ءِ جبزگاناں سر گچل کنت۔ ازمی، علمی و زانگی و سساساچی زکت و مارشتاناں کنٹ و گوہتگ کنت۔ چہ زمین ءَ اثر زورگ، پدا وتارا ہما وڑ رجگ و سازگ، قدرت ءِ وتی گیشینتگیں کار و رہبندے۔ اے سرزاہری پرک و تپاوت اصل ءَ است و ابدمانی ءِ درشان و بنی آدمی امروز ءِ ارواہ انت، بلے بازیں ناسرپداں پہ امروز ءِ ہمے ارواہ ءِ پلگ ءَ لانک بستگ۔ نزاناں پرچا۔